الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل علی جام آفیشل تے میں ہاں تہاݙا ہوسٹ اینڈ دوست علی جام۔ ایں وقت میں اپݨی وستی دے وچ موجود ہاں۔ اڄ اساں تہاکوں ݙسیندے ہیں کہ پٹھان جیڑھے درخت گھن ویندن، او کیویں کٹیندن۔ پہلے تاں وہولے نال تے کہاڑے نال کپیندے ہن۔ اڄ کل جیڑھا دور جدید وچ او کیویں کٹیندن، تساں آؤ ساݙے نال ڄلو۔ پٹھان ہیں ٹائم درختیں دی کٹائی وچ مصروف ہن، ݙیہدے ہیں کیویں کٹیندے پن، کیڑھے کیڑھے اوزاریں دے نال کٹیندے پن تے کیڑھے کیڑھے نویں انہاں کنے اوزار ہن۔ اگر تساں ساݙا یوٹیوب چینل حالی تک سبسکرائب کینی کیتا، تساں ساݙا چینل سبسکرائب کر گھنو، بیل آئیکن دے بٹن کوں دبا ݙیو تے ساݙی ویڈیو اینڈ تک ݙیکھسو، اساں تہاکوں مکمل درختیں دی کٹائی جیڑھی ہے ایں ویڈیو ݙکھیسوں۔ پہنچ چکے ہیں اتھاں کہ جتھاں درختیں دی کٹائی تھیندی پئی ہے۔ ݙیہدے پئے ہوسو اے خان صاحب جیڑھا ہے اے درخت دی کٹائی کریندے پن۔ پہلے پہلے جیڑھا ہے درخت دے منڈھ کوں اوندے نال، وہولے نال صاف کریندے پن۔ ول اینکوں ٹریکٹر دی مدد نال چھکیسن، کہاڑے شہاڑاں نال کٹ کے۔ اے خان صاحب ساݙے نال ہن، پچھ گھندے ہیں انہاں کنوں۔ خان صاحب، اے ݙسو، چوکھے درخت گھن ڳئے وے؟ ہاں سئیں، درخت گھن ڳئے سے، تقریباً ہن 46 وݨ۔ 46 وݨ۔ 46 وݨ اڄ ہک ݙینہہ کٹ ویسو؟ کوشش تے کیا پتہ، کل مکا ویسوں۔ اچھا، ہک درخت تے کتنا ٹائم لڳدے تہاکوں کٹیندے؟ ہک درخت تے 10 منٹ۔ اچھا، 10 منٹ۔ جی۔ کیویں کٹائی کرینو، کیا طریقہ کار ہے؟ پہلے سئیں تلے صاف کرینوں، ہک بندہ صاف کریندے، ݙوجھا پچھوں یعنی کہ پاڑا مریندے۔ تے ول بس، ول ٹریکٹر پا تے تلے سٹینوں، آرے نال کپ سٹینوں۔ اچھا، جنریٹر والے آرے؟ جی، جی، جنریٹر والا آرا ہے۔ خان صاحب دا آکھݨ ہے، 46 درخت گھدے سے تے ہک درخت اتے 10 منٹ لڳدن۔ پہلے ول جیڑھا اوندا منڈھ ہوندے، اونکوں صاف کر تے وہولے دی مدد نال ول اونکوں کہاڑے نال کٹیندن، اوندیاں جڑاں ہوندیاں جیڑھیاں پاڑاں، ول درخت اچ تار پا تے ٹریکٹر دی مدد نال اونکوں چھکیندن۔ جیں ویلے درخت تلے ڈھہہ ویندے، ول اونکوں جدید جنریٹر دا، جیڑھا جدید ابزار ہن، جنریٹر والا آرا ہے، ہوندے نال کٹیندن تاکہ انہاں دی جیڑھی ہے کٹائی جلد از جلد مکمل تھی ونڄے۔ اساں تہاکوں آرا وی ݙکھیندے ہیں، جیندے نال درختیں کوں کٹیندن تے جلدی کٹی ویندن۔ ڄلو تہاکوں آرا وی ݙکھیندے ہیں۔ اے رسا ٻدھݨ واسطے نا درخت اچ وݙا خان چھوٹے خان کوں مونڈھے اتے چائی کھڑے تے او اتے رسا ٻدھݨ ویندا وے۔ رسا ٻدھ کے امسے تے ول ٹریکٹر نال جیڑھا اینکوں چھکیسن۔ اے خان امدا پئے رسا ٻدھ کے۔ اے ہݨ ٹریکٹر تے ٻہسے۔ اے ٹریکٹر اتے ٻہہ ڳیا۔ ٹریکٹر اتے ٻہہ کے تے ہݨ ول درخت کوں چھکیسے تاکہ درخت جیڑھا ہے تلے آ ونڄے۔ اے ٹریکٹر ڳیا، اے ککر ہے جینکوں جیڑھا ہے خان چھکیندا پئے رسے دی مدد نال۔ اے رسا وی تہاکوں نظر آندا پیا ہوسے۔ اے کیڑھا آ ڳیا؟ زور لیندا پئے، ٹریکٹر زور لیندا پئے، ٹریکٹر زور لیندا پئے۔ ہوندے نال نال اے جیڑھا ہے درخت کوں سٹݨ دی کوشش کریندا پئے کہ درخت جیڑھا ہے کہیں طریقے تلے آ ونڄے۔ درخت سٹݨ دی کوشش کیتی ڳئے، پر ٹوچݨ جیڑھا انہیں ٻدھیا او صحیح کائنا، جھکا، جیڑھی وجہ توں درخت نہیں ڈھٹھا۔ خان جیڑھا ہے دوبارہ خان کوں اتے چڑھایس درخت اتے، ونڄ تے اچا ٹوکن جیڑھا ہے ٹوچݨ ٻدھم سے، ول جیں ویلے اینکوں چھکیسن تے ول او آہدے پن کہ ول درخت تلے آ ویسے۔ اساں جیویں درخت سٹیسن او وی تہاکوں ݙکھیندے۔ او خان اتے چڑھیا ویندے ٹوچݨ ٻدھݨ واسطے، تاکہ آسانی نال درخت جیڑھا ٹریکٹر نال جیں ویلے چھکن تاں تلے آ پوے۔ اے ککر اتے چڑھیا ویندے۔ ٻیا خان جیڑھا ہے تلوں کہاڑے نال کپی پئے ہوندیاں پاڑیں کوں تاکہ جلدی ڈھہے، تھوڑا جیہاں چھکن تے ول ڈھہہ پوے۔ اے کہاڑا لا کے اے ٹوچݨ اتے چائی ویندے، او اتے چڑھیا ودے۔ اے خان کہاڑے نال تلوں کپی پئے تاکہ جلدی درخت ڈھہہ ونڄے۔ خان ٹوچݨ ٻدھ کے تلے لایا، ہݨ ولا دوبارہ ٹریکٹر نال کھچݨ دی کوشش کریسن۔ اے خان ٻہہ ڳیا ولا ٹریکٹر اتے۔ ٹریکٹر ہو ڳیا سٹارٹ۔ دوبارہ کوشش کیتی ویندی پئی ہے ہیں درخت کوں سٹݨ دی۔ تے اے درخت آ ڳیا تلے۔ اے آ ڳیا۔ اے آ ڳیا جی۔ خان نے ٹریکٹر نال چھکے، چھک کے تے درخت کوں تلے سٹ ݙتے۔ درخت تلے آ ڳئے ناظرین۔ اڳوں اساں تہاکوں ݙکھیندے ہیں کہ ول ہیں درخت دی کٹائی کیویں کریسن، کیڑھے کیڑھے آلات نال کریسن، جدید آلات دی مدد نال اے کم شروع کریسن، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ اے درخت ڈھہ ڳئے، ہوں کوں جیڑھا جدید آلات دی مدد نال کٹائی جاری ہے۔ درخت کٹیندے پن جدید آلات نال۔ اے ݙیہدے پئے ہو، آرے دے نال درختاں دی کٹائی جلدی جلدی تھیندی پئی ہے۔ آلات دے نال جیڑھا درختاں دی کٹائی دا عمل جاری ہے۔ پر او ٹریکٹر وی کھڑے، تساں ݙیہدے پئے ہوسو کہ خان جیڑھا ہے جلدی جلدی دے نال اپݨے کم کوں مکمل کپی پئے۔ درخت جدید آرے دے نال درختاں دی کٹائی دا عمل جاری ہے۔ ایݙوں جیڑھے ایݙے خان ہن، او اپݨے چھوٹے اوزاریں دے نال لکڑیاں صاف کیتی پئے، کٹی پئے۔ اے جیڑھے انہاں دیاں کٹیاں ہوئیاں لکڑیاں پئن، تساں ݙیکھ سڳدے ہو کہ کیویں اے جیڑھے بندے کھڑے ہن، اے انہیں لکڑی کوں صاف کر تے اتھاں تے رکھے ہوندے ہن، کنڈے شنڈے ہٹائی آندے ہن اوندے توں، تاکہ لکڑی جیڑھے صاف تھی ونڄے۔ دوستو، ݙیکھ سڳدے ہو کہ بڑی تیزی دے نال درختاں دی کٹائی دا عمل جاری ہے۔ خان جیڑھا ہے درختاں دی صفائی کریں، ایݙوں کاشتکار وی کہی چئی ودے، مونڈھے تے رکھی ودے، ٹوپی شوپی پا کے۔ ایں ٹائم انہیں آرا بند کر ݙتے، جیڑھا جنریٹر دی مدد نال چلائی ودے ہن، تے اے جیڑھے درخت او تلے کٹی کھڑے ہن، چھوٹے چھوٹے لکڑیاں، اوندی صفائی دا عمل جاری ہے، تاکہ صاف ستھری لکڑ کٹ تے ولا جیڑھا ہے اونکوں ٹرالی جیڑھی سامݨے کھڑی ہے، ایندے وچ لوڈ کر تے منڈی وچ گھن پڄایا ونڄے۔ اے ہݨ اے جیڑھی کٹی پئی ہے لکڑ آرے دی مدد نال، اینکوں او جیڑھا او ݙاتریاں دے نال صاف کر تے صاف و شفاف لکڑی بݨیندے ودن۔ اڳی تے وی اساں تہاکوں ݙکھیسوں کہ لکڑ کیویں کٹیندن۔ امید ہے کہ اڄ دا تہاکوں ساݙا اے ولاگ پسند آیا ہوسے۔ تے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو، ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو اور اپݨی رائے ضرور ݙیسو۔